الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. آمنت بالله، صدق الله العظيم، وصدق على رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. کوئی زبان خاموش نہ رہے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله. محمد سرِ قدرت ہے، رمز ان کی کوئی کیا جانے۔ شریعت میں تو بندہ ہے، حقیقت خدا جانے۔ ݙٹھے ورق قرآن دے کھول سارے یا رسول اللہ، تیݙی شان جیہاں نہ کہیں ہور ݙٹھا۔ تیݙی شان دا جیڑھا کرے مقابلہ، اوکوں عاشقاں اصلی چور ݙٹھا۔ کوئی بشر آکھے، کئی نور آکھے، رات ݙینہاں پوندا ایہو شور ݙٹھا۔ بس اللہ والاں نے ڳل مکا چھوڑی، تساں ہور ݙٹھا، اساں ہور ݙٹھا۔ حمد و ثنا دے بعد نہایت واجب الاحترام دوستو، بزرگو، دعا ہے اللہ تعالیٰ چند منٹاں دی حاضری اپݨی بارگاہ دے اندر قبول و منظور فرماوے۔ اور دعا ہے اللہ تعالیٰ میکوں حق سچ آکھݨ دی اور تہاکوں حق سچ سݨݨ دی توفیق عطا فرماوے۔ اور اللہ تعالیٰ انہاں تے عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ اڄ دا ݙینہہ سوہݨا ݙینہہ، برکت والا ݙینہہ، جمعۃ المبارک دا ݙینہہ ہے۔ تے اوں مالک دا لکھ لکھ احسان ہے، ساݙی زندگی دے وچ اللہ تعالیٰ ہک ہور جمعہ عطا فرمائے۔ اڳلے جمعے دا نہیں پتہ کہ ساݙی زندگی دے دوبارہ آوے یا نہ آوے، نہ اڳلی نماز دا پتہ ہے، نہ آوݨ والے ساہ دا پتہ ہے۔ جتنے قدم تساں چل کے آندے ہو، اللہ تعالیٰ ہر ہک قدم دے 10 نیکیاں عطا فرمیندے اور 10 گناہ معاف کر ݙیندے، 10 درجے بلند کر ݙیندے۔ پچھلے جمعے دے ساݙا موضوع چلدا پیا حضرت امیر حمزہ دی شہادت۔ بڑے بڑے شہادت تساں سݨدے ہو، شہادت حضرت امام حسین سݨدے ہو، لیکن حضرت امیر حمزہ وی اوں گھرانے دا ہے، اے سوہݨے نبی دے چاچے ہن۔ اے وی شاناں والے ہن۔ سوہݨے نبی فرمائے، اسد اللہ و اسد الرسول فی السماء والارض۔ سوہݨے نبی فرمائے، جیڑھے نبی میں توں پہلے آئے، انہاں دے امتاں وچوں وی اور میرے امتاں وچوں جیڑھے شہید جتنے ہن، اے شہیداں دا سردار ہے۔ ذرا چھک کے آکھو سبحان اللہ۔ آقا علیہ الصلوٰۃ والسلام مسجد اندر ٻیٹھن تے فرمائے نے، اے میرے صحابہ، میکوں مشورہ ݙیو کہ اساں شہر دے اندر رہ کے کعبے شریف دی حفاظت کروں یا میدان دے وچ ونڄ کے اساں کفار نال مقابلہ کروں۔ ہک جوان کھڑا تھئے، لمبا فلک پوش مینار دی طرح لمبا قد ہے، سوہݨے سوہݨے زلف ہن، سوہݨا چہرہ ہے۔ آہدے یا رسول اللہ، روزہ رکھی کھڑاں تے قسم کھادی کھڑاں، ہوں ویلے تک میں افطاری نہ کریساں جب تک میں کفار کوں جہنم رسید نہ کریساں یا خود شہادت دا درجہ نہ گھن گھنساں۔ خود شہادت دا درجہ نہ گھن گھنساں۔ کئی کافر انتظار دے اندر ہن، کیونکہ حضرت امیر حمزہ او جوان ہن، ہزار ہزار بندے نال جنگ کرݨ والے ہن۔ آپ ہک ہتھ نال تلوار کائنا چلیندے ہن، ݙوہاں ہتھاں دے اندر تلوار ہوندی ہئی۔ جݙے ونڄے نا ایویں رستے صاف کر چھوڑے نا۔ جنگ احد دے اندر آپ شہید تھئے ہن۔ ہک کافرہ عورت آئی، حضرت امیر حمزہ اوں عورت دے پیو کوں واصل جہنم کیتا ہا۔ او انتظار دے اندر آئی کہ امیر حمزہ آوے جنگ دے اندر، میں ایکوں ختم کراواں، اپݨے پیو دا بدلہ گھناں۔ درود پاک۔ آؤ میرے پاک نبی دے دیوانے، شمع رسالت دے پروانے۔ جنگ احد دے اندر حضرت امیر حمزہ لڑدے ودن، کافراں کوں جہنم رسید پچائی آنن۔ کافراں کوں جہنم رسید پچائی آنن۔ جݙے ویندن رستے دے رستے صاف کیتے آنن۔ ہک وحشی نام دا جوان ہئی، کافراں دا ہا وحشی نام دا جوان۔ عورت آہدی ہے، اے وحشیا، جتنا انعام گھنݨے گھن گھن، منہ منگا انعام تیکوں میں ݙیوݨ کوں تیار ہاں، لیکن امیر حمزہ جنگ احد دے اندر ویندا پئے، ایکوں قتل کر کے تیں ݙیوݨے۔ حضرت امیر حمزہ لڑدے ودن، وحشی جیڑھا جوان ہا، ایویں ٹٻا ہا، ٹٻے دے اتے درخت ہا، درخت دے نال لکایا ہا۔ کفار چال بازی کھیݙدے ہن، لیکن اہل بیت چال بازی توں کائنا، سیدھے سادے ہن۔ مومن ویسے وی سیدھے سادے ہوندے ہن۔ حضرت امیر حمزہ ایویں لڑدے ودن، لڑدے لڑدے ہک جوان کوں تلوار جو مارن، تلوار آر پار تھئی ڳئی، تلوار پھس ڳئی ہے۔ آپ اٹھ توں لہہ کے یا اٹھ تے ٻہہ کے تلوار کڈھݨ جو لڳن، او جیڑھا وحشی جوان لکیا کھڑا ہا درخت دے پچھوں، ݙو دھاری برچھا بھکاوݨا جو مارے سی، حضرت امیر حمزہ دے ککھ دے وچ آر پار تھی ڳئے۔ آپ زمین تے آئن، زمین دے تلے وچ ایویں ڳن جیویں قرآن دا ورقہ ڳیا ہووے۔ زمین تے جیڑھے ویلے ڳن، جیڑھا او غنڈہ ہا، جوان ہا، کافر ہا، او قریب آئے، روح پرواز تھی ڳئی حضرت امیر حمزہ دی۔ روح پرواز تھی ڳئی ہے۔ او جیڑھا وحشی نامی جوان ہا، کافر ہا، بے دردی دے نال، بے رحمی دے نال آپ دا پہلا نک کپے سی، پہلے ول کن کپے سی، ہونٹ کپے سی، اکھ کڈھے سی۔ سر توں لا کے ناف تک مختلف حصیاں دے وچوں گوشت کٹے سی، کلیجہ کڈھ گھدے سی۔ اوں عورت کوں پیش کیتے سی۔ اوں عورت نے کئی جسم دے اجزاء کٹ کے، گوشت بݨا کے، گوشت دا قیمہ کر کے کنگݨ پیندی ہے۔ کئی دے بندے بݨائے سی، پیراں دے پزیباں بݨائی ٻیٹھی ہے، ڳلے دا ہار بݨا کے پاتی کھڑی ہے۔ تے کافر عورت مکے دے اندر ڳئی ہے، ہکل ݙیندی ودی ہے، اے مکے دے رہݨ والو، میں اپݨے پیو دا بدلہ گھن گھدے می۔ جنگ ختم تھیوݨ توں بعد حضرت علی لاشاں تلاش کریندے ودن، شہیداں دا لاشاں کٹھے کریندے ودن۔ سوہݨے نبی فرمائے، اے امیر حمزہ، میرے چاچے دی لاش تلاش لشکر قیام کریندے، سارے شہیداں دیاں لاشاں کٹھیاں کر گھدے نے۔ حضرت امیر حمزہ دی لاش نہیں لبھی، کیونکہ وڳڑی ہوئی، متلف تھی ہویا ہا۔ حضرت علی فرمیندن، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میکوں امیر حمزہ دی لاش نہیں لبھدی پئی، پتہ نہیں چلدا پیا کیڑھی لاش ہے۔ سوہݨے نبی خود تشریف گھن کے ڳئے میدان دے اندر، اپݨے چاچے دی لاش کوں ݙٹھے نے، ٻہہ ڳئے، اتنے رنن، اتنے رنن، ݙاڑھی مبارک آپ دی تر تھی ڳئی ہے۔ سوہݨے نبی فرمائے، اے زبیر، زبیر امیر حمزہ دا بھݨیجا ہا، اے زبیر، حضور دی بوا دا پتر ہا، بوا صفیہ دا۔ فرمائے، اے زبیر، ہݨ تیݙی امی آسی میدان دے اندر، اپݨے بھرا دی لاش ݙے آسی، اوکوں اپݨے بھرا دی لاش دے ناں ݙیویں، متاں ہوش اݙ ونڄن، کیونکہ جیڑھی لاش ہے وڳاڑی ہوئی ہے، مختلف جسم دے حصے کٹے ہوئے ہن۔ سوہݨے نبی اپݨے چاچے دے لاش تے ٻیٹھن تے بی بی صفیہ آئی ہے۔ فرمیندے، زبیر، اماں جان تہاکوں حکم کائنی، سوہݨے نبی نے منع کیتے، تیں بھرا دی لاش تے نہیں ونڄݨا۔ بی بی صفیہ فرمیندی ہے، میکوں پتہ ہے، میکوں سوہݨے نبی نے کیوں منع کیتے، میں صبر کریساں۔ میں ݙو چادراں چائی ودی آں اپݨے بھرا دے کفن کیتے، بھرا کوں کفن پویساں۔ بھرا دی لاش تے آئی ہے۔ آہدی، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، مہربانی فرماؤ، اے ݙو کفن ہن، ݙو چادراں ہن، مہربانی فرماؤ، میݙے بھرا کوں کفن ݙیو چا۔ آقا علیہ الصلوٰۃ والسلام چادراں گھن گھدے، چادراں گھنݨ توں بعد سوہݨے نبی فرمائے، اے علی، اے چادر پوا چا۔ سوہݨے نبی ݙٹھے، حضرت امیر حمزہ دی لاش دے نال ہک انصاری دی لاش پئی ہئی، انہاں دے ہتھ کٹے ہوئے ہن، پیر کٹے ہوئے ہن، اکھیں نکل آیاں ہن۔ سوہݨے نبی فرمایا، علی، ہک چادر امیر حمزہ کوں پوا چا، ہک چادر انصاری کوں پوا چا۔ میݙی رحمت گوارا نہیں کریندی کہ میݙے چاچے دے جسم تے کفن ہووے، لیکن انصاری دے جسم تے کفن نہ ہووے، میݙی رحمت گوارا نہیں کریندی۔ آپ رحمت للعالمین جو ہیں۔ ہݨ ہک چادر وݙی آئی، ہک چھوٹی آئی۔ حضرت علی فرمائے، یا رسول اللہ، ہک چادر وݙی ہے، ہک چھوٹی ہے، میکوں ݙساؤ، ہک وݙی چادر کیکوں پواواں تے چھوٹی چادر کیکوں پواواں؟ سوہݨے نبی فرمائے، اے ݙو چادراں ہن، اے کنے پاؤ چا، جیندے کنے دے وچ وݙی چادر آ ویسی، اوکوں وݙی چادر پوائے، جیندے کنے دے وچ چھوٹی چادر آسی، اوکوں چھوٹی چادر پوائے۔ اور جیڑھی وݙی چادر ہا، او انصاری دے کنے وچ آئی ہے۔ وݙی چادر او انصاری دے کنے وچ آئی ہے۔ حضرت امیر حمزہ دے کنے دے وچ چھوٹی چادر آئی ہے۔ حضرت علی فرمائے، یا رسول اللہ، اے چھوٹی چادر حضرت امیر حمزہ کوں پوائے سے، اے گوݙے تک آئی ہے، باقی جسم ننگا ہے۔ سوہݨے نبی فرمایا، پر گھاہ کوں پہاؤ تے اوندے لتاں والے پاسوں سٹو چا۔ سوہݨے نبی نے حضرت امیر حمزہ دا جنازہ 70 مرتبہ پڑھائے۔ سبحان اللہ۔ کتنی دفعہ؟ 70 مرتبہ۔ جیڑھے شہید آپ نماز جنازہ پڑھاوے نا، ول حضرت امیر حمزہ دا جنازہ اوویں پیا رہندا۔ 70 مرتبہ آپ جنازہ پڑھائے نے۔ جنازہ پڑھیج ڳیا، آپ گھر تشریف گھن ڳئے۔ حضرت امیر حمزہ دی بیٹی آئی، چھوٹی عمراں دی آئی، چھوٹی ٻال آئی، جیندا ناں غالباً فاطمہ ہا۔ سوہݨے نبی کریم رؤف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر آئی ہے۔ آہدی، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، ساریاں دا والد آ ڳئے، لیکن میݙا والد کیوں نہیں آیا؟ سوہݨے نبی شفقت والا سر تے ہتھ رکھ کے فرمائے نے، اے بچی، آئندہ توں میکوں ابا سݙ گھدا کر، آئندہ میں تیݙا ابا ہاں۔ او بچی آہدی، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، تہاݙی ڳالھی توں خوشبو پئی آندی، میݙا ابا شہید تھی ڳئے۔ سوہݨے نبی کریم رؤف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم نے بچی کوں سینے نال لائے، ہاں نال لائے۔ اتوں آواز آئی، آہدی، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، مہربانی فرمائے، میری بچی لاݙڑی ہے، ایکوں جھݨکا نہ ݙیوائے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم اسمان دی طرف ݙٹھے نے۔ کھڑی ہئی۔ چھک کے آکھو سبحان اللہ۔